بسم اللہ الرحمن الرحیم انی نے زدارا کی گٹ نما شونکار محمد سلیم بلوچ کل نمس ننا پارک انو میں مہران سلامہ کے سرمر از درک امن برداشت اواری نہ فروغ و رواداری نہ بابتٹ اسی مثالی و معاشرہ سے نہ تشکیل نہ باروٹ آر بلوچستان نہ پارغن خصوصی و مذاکرہ ستن ننوا خدمت اٹی ساڑیون دا مذاکرہ ٹی ننتن ارا پاس گچینو شخصیت اوارو ارا تکی تعارف کر فوق ننا اولی کو مہمان خواجہ سلطان احمد شاوانی صاحب نم ادیب شاعر براڈ کاسٹر و موجودہ ڈپٹی کنٹرولر ایف ایم 101 کوئٹہ نا انچارج رے خواجہ ننو میں پروگرام اٹی بخیر پانے جی منتوار ننا ارٹمی کو مہمان اچو تعارف اس نہ محتاج فق اسی ادیب اسے کلم کار اسے براڈ کاسٹر اسے خواجہ صدارتی واڑی یافتہ میر محمد الفت صاحب خواجہ ننو میں پروگرام اٹی بخیر پانے سلطان احمد شاوانی صاحب نمین بنا کے نا پروگرام نا کہ امن برداشت اواری نہ فروغ و رواداری اسی معاشرہ سٹی اگر مف تو معاشرہ نہ انت آل مرکک سلیم صاحب آرا کہ نما وصافات عید کرے رے اسے راج سے نہ تشکیل ٹی دا ہموہی کردار ادا کے رخص کہ اسے انسان نہ زندگی ٹی آکسیجن ہوا یا خوراک نہ نہ صرف انسان بلکہ اگر اینونی کائنات ہو رس پورا مچا دنیا ہو رس تو ہر ہمو مخلوق کی ودی اللہ تعالیٰ پیدا کرے نے دا کل گڑا کونا بنیادی ضرورت ہو اگر چونکو انہیں مثال سہتے کہ دا کون جاک برے رہ نہ نفتے خاکور پانا دافتے اور اس نے ارا ننا علاقہ ٹی برے رہ تو دافتہ کہہ رہے اڑان باز برزا مریک اور ارا ٹیما کہ ارا علاقہ کہتے ٹھیک کہ دافتے خلپ سا اوڑے دا باقاعدہ کارا شیف اور مخلوق تنیا مٹی تلے ردائے اور رن یورپ ٹی ایلو سادات اور کہ اگر افتے خلپ سا نند آڑے خلے نہ تھا تو نیورس کے افتہ طرز عمل نند تو مختلف ہے ایڑے مختلف ہے تو دا اسے بعض بھلو سبق اسے ننگ کہ امن اور ایلو نا احساس دا اگر اسے راجس جوڑ کے اسے معاشرس جوڑ کے اسے دنیا سے جوڑ کے تو دنیا ٹی نہ صرف انسان بلکہ ہمو جاندار ہے رفت لاشا روپانا او بھی تینا زندگی ٹی ہمونی تبدیلی ہے تیرا نن چونکہ اشرف المخلوقات اللہ تعالیٰ نہ نے جوڑ کرے نے پتہ نن اسے ہم دونوں ملک سٹی رہیں گے نہ کہ اراڑے الحمد للہ مختلف زبانہ تائید کرو کا بندہ کرے مختلف عقیدنا بندہ کرے اور پدا والدانہ ہر کنڈٹی نکاس تو نے اسے الگ ہو تولنگ بشمننگ کی ارا دن تہذیب و ثقافت پانا ہم و بندہ تھا پیروکارک موجود ہو تو اراٹے ماں کی داکلے نن مچکے نہ ہتے نہ تو نن اسے مضبوط و رشتہ تعلق سیالیس کی ارا دن اسلام پانا مشترکہ اقدار ہو دانن گھنڈے کھاندور یکے کہ دن نن پانا نن آئی مانے کہ اللہ تعالیٰ نہ ذات سٹے اراٹے ماں کی داخسو بلو طاقتس کے ننے مچ کرے نے اسے پلیٹ فارم ہے سنے تو کنا خیال پائے ننے داٹے ماں دنیا ٹی اسے مثالی و معاشرہ اسمر ہوئی سکا مثالی و ملک اسمر ہوئی سکا تو ارا راج ٹی ارا قوم ٹی ارا ملک ٹی داگڑا کرے اوڑے خوشحالی بھی ارے اوڑے انسانی بقا بھی یقینی ہے اور اوڑے انسانہ کرے بعض اسے جوانو پورا منو زندس بھی گزارے پھر بعض جوان بعض گشن ورٹ نم پارے رے کیا امن مرے امنی امنی مرے برداشت مرے آواری مرے داتا ننا راج اٹھی اخو اہمیت اسیا کر دا مفس تو انت مرے کک جی نن برے نے میر محمد الفت صاحب نہ پارغا میر صاحب نم انت پارے کہ اگر امن مرے برداشت مرے آواری مرے آواری نہ فروغ مرے برداشت نہ نٹی مرے تو داڑن راج امن مسین کے کک میں نے توار محمد سلیم بلو صاحب قرآن پاک نا فرمان انسان خسارے ٹھی کٹا امو ارا صبر کری ارا برداشت کری ارا تھیم پہ تھین میرو محبت جاری تخا امو کل کٹھر ارا سے قوما تھیٹھی ارا سے ملکہ تھیٹھی ارا سے علاقہ تھیٹھی ارا سے ارا تھیٹھی امن اف اوڑے جنگ و جیڑگا کو بے اتفاقی و بربادی اندن ارا بندگا کے برداشت کتوس امو نسخان ارفیر او ارفنگٹھی اریر دنیا ٹھی اللہ تعالیٰ نے امو شعوری تھی سنی کہ نن تھیم پہ تھینی ہواری ٹھی میرو محبت جاری کن او دار تو اوار مخلوق کی مستی دین انتے کہ امن اللہ تعالیٰ نا امو نعمت تھی کہ او مخلوق کی مستی دیکھ امن و امنی کرے امو مزلہ سرمریک ارا مزل کی اسلام نا او انسانیت نا بنیادی تخانی او اندانہ سبقیتی سنی تو بائی دیکھ نن تینا تین پہ تینی نا او تینا مخلوق نا تینا آل و اولاد نا زندے امن و امنیت رواداریت جوانیت برداشتت او اندا وڑت تیم پتینی نا محبت تاتی جاری تخیصے تینا مزلا سرمرین او اندا نانا کلنا مسخت اری بعض گچین خواجہ میر محمد الفت صاحب نمادہ گچینہ درشانی تھا خواجہ سلطان احمد شوانی صاحب نمے برے نکنن اگر نمے نرفی نکے امن برداشت اواری نہ فروغ اور رواداری
دا اسی معاشرہ سے مثالی جوڑ کننگ کن ارا وڑٹ داڑا کے عمل درآمد کرنے کی تو دا ممکن مننگ کی کک بعض آسان و کارمس بھی ارے دا بعض مشکل بھی ارے آسان دون ارے کہ اگر اسے بندہ غسنی گئی نی وہ دوار کسرا تمہارے صرف ارا سیکنڈ سلی وہ دے پکانا خواجہ نہیں مونی برک یقین چاست اونا اس تٹی تین کہ ہندو نہ سے مقام اس نہیں جوڑ کے سر کہ وہ بندہ ارا ٹیم ابھی خنے کہ اونا اس خوش مرے کہ اور وہ خواہک کہ بھائی دا بندہ اخذ کی کنتو جوانی کرے ای دا انداخذ جوانی دا تو کہ دا اسی چون کو مثال سے اور اگر ہر بندہ صرف تینا جذبات آتے کنٹرول کے اور دا اسم جب کہ بھائی اگر دا بندہ عید ان کے وقت دا بندہ بھی اندوں کے انسان مختلف حالت اٹھی مختلف کیفیت اٹھی مرے اسے بندہ سن دونوں مرے کہ مالوان ذہنی طور پر ڈسٹرب اسے بنسان دونوں مرے کہ او مالوان اسے وجہ سے غصہ ہے لہٰذا اوڑے بھی نہیں ہوتا داؤ میں تخ کے ارا کارے میں یہ کرے نو ارا رویے ارا دا تو سلو کے یہ کرے ٹھنو کے تو ممکن ہے اوٹے میں من نہیں کب صرف اگر نہیں من سیکنڈ کے برداشت کرک تو او کاپت اے بندہ تین اٹ دا حقیقت چاہے کہ ارا دا بند ہو تو ارا سلو کی کرے شاید دا مناسب اللہ کا داڑان اسے ٹیلو ہیل کرنگ اس ٹیلو برداشت کرنگ اس ٹیلو کی عمل نہ کثر سنبھلیں گے ٹین نے باز بھلو اسے موقع مل لے کا اٹم کو دادے کہ ننارا برو کا نسل ہے ارا کہ ننا دا راج اٹھی معاشر اٹھی دادے بھی تربیت یا ہیلتھ نگنا اسے باز بلو موقع مل لے دا خطرہ کہ اینو اس کا نن تینا برو کا نسل کی تربیت نہ اچو ادارس نہ نلی تنن اگر دا تربیت او ننا عملہ معاشر اٹھی عمل ان تینش خنک تو برو کا وقت نہ سو باز ذمہ دارو شہری اس جوڑ مری باز جوان باز کشن ورٹ سلطان احمد شوانی صاحب نم پارے رکھے اگر نن تینی یعنی بنا کہ نہ کی ای جوانو معاشرہ سے کن تینا کر دیا دا کے وقت تو یقین چاہ رہے کہ ننے اور ایسا ننا پوسکنے گا نسل ننا برو کے نسل ہم ایل کے کک انتہ کن چنا مرے ارا کے پوسکنے گا نسل مرے او بیرے ایل کے کک اننگن تو اگر نن امن برداشت نہ ارا کے مادے تینے ٹی اتینے تو انشاءاللہ تعالی داڑا ننا معاشرہ ترقی کروے نن نما ارتما مہمان تا باز منت واری علی نے کنم بسورے ننے وقت سورے باز منت وار منت وار نما انی نظرک امن برداشت اواری نہ فروغ او رواداری نہ باروٹ مثالی معاشرہ نہ تشکیل نہ باروٹ دا گچھی نہ پروگرام آرٹ بلوچستان نہ پارخن پیش کرنے گا داستینا شونکار اجازت بو اللہ نما نگہبان